ھازىر بىزنىڭ ۋەتەندىكى غىش ئۇيغۇر، مەن ئىسپاتلىق گەپچىمەن، مانا 184 بۆلۈمكە 2017گىچە 184 مىليون ئۇيغۇر. قاراڭلار. ھېلىقى ياپونلۇق بىر ئايال 278 مىليونكە دېدى، دېدىمغۇ. شىنجاڭدىكى خەلق ھېلىقى تۇڭگان بىلەن خىتاينى چىقىرىۋەتكەندە. مانا، ئەمدى ھېسابلاپ بېقىڭلار. ھە، باشقا مىللەتلەرنى چىقىرىۋەتكەندە، شىنجاڭدىكى ئاشۇ خەلق چاينىس بىلەن يەنە بىر ھېلىقى، نېمە چاينىس دەپتۇ. ماۋۇ خىتاي، تۇڭگان. ئەندىكى ماۋۇ ھېلىقى مۇسۇلمان ئەمەس. ئەشەدىكى مۇسۇلمانلارنى، ئەشەدىكى مۇسۇلماننى دەيدۇ. ئەشەدىكى مۇسۇلمانلار 278 مىليون. بۇ ئىسپات. تېخى تاشقى دۇنيا خىتايغا نوپۇس توغرۇلۇق تېخى ئاغزى ئاچمىدى. پەقەت بىر يېرىم ئاينىڭ ئالدىدا ئەنگلىيە 124 مىليون شىنجاڭدىكى ئۇيغۇرلار نەگە كەتتى دەپ سورىغان. قېرىنداشلار، يەنە بىر گەپ. يەنە بىر دەيدىغان گەپ. بۇ تۈركىي مىللەتلەر دېگەن، ئۇنداق تۈركىي مىللەت دېگەن يوق. ئۇنتۇپ كېتىڭلار، بىز ئۇ گەپنى قىلمايمىز. بۇلارنىڭ ھەممىسى ئۇيغۇردىن كېلىپ چىقىۋاتىدۇ. ما يەھۇدىيلار تاپتى بۇنى. ھە. ھازىر ما ئىسپانىيە، مېكسىكا، شۇنداق ئامېرىكىغا شۇنچىلىك بىر ھېلىقى مۇشۇ نوپۇس توغرۇلۇق، تىل توغرۇلۇق، تارىخ توغرۇلۇق ھەمكارلىشىۋاتىدۇ. ئۇرۇگۋاي، ۋېنگرىيە مۇشۇ. ھە. ياپونمۇ ئاشۇنداق نېمە قىلىۋاتىدۇ. سىلەر بۇنىڭدا خىيالىڭلاردا يوق، خەۋىرىڭلاردا يوق. ئەمما بۇرۇنقى 35 يىلنىڭ ئالدىدىكى ساننى دەۋاتىسىلەر. 35 يىلنىڭ ئالدىدىكى ساندا 241.5 مىليون ئۇيغۇر، قازاق، قىرغىز، تۈرك، ئەزەربەيجان، ئۇچ، بۇچ بولۇپ. ھە دەڭلار. ماۋۇ ياپوندا چىققان سان. چۈنكى سىلەر پارلامېنتقا كىرمىدىڭلار. پارلامېنتقا كىرىپ، مەسىلەنگىدە مېنى كەل، مەيەردە سەن تەخمىنەن قانچە مىليون ياشايدۇ دەپ سورايدۇ، ئالدىدىكى ئايپەدكە قاراپچۇ، مۇنداق قاراپ سورايدۇ. بىزنىڭ ۋەتەننى قەشقەرنى كۆكتىدۇ. ئېكران يوغان چىقىدۇ قەشقەر. ما ئاقسۇ، ما كۇچا، ماۋۇ توقسۇن، ماۋۇ خوتەن، ماۋۇ يەكەن، ما ئاتۇش، مۇش قاتۇ، مۇشۇنداق قىلىپ ھەممىسىنىڭ سانىنى سورايدۇ. ئاشۇ تارىخچى، مەن تونۇمايمەنكەن، بىر ئادەم باركەن، تارىخچى. بۇ ئادەم ئۇيغۇرنىڭ سانىنى مەندىن ئاز دەپ بېرىپتۇ. مەندىن ئاز دەپ بېرىپتۇ. ئۇ ئادەم ئىككى قېتىم كۆرۈشەپتۇ بۇلار بىلەن. بۇ ئادەم تېلېفون ئالغىلى بولمايدىكەن. مېنىڭ ئۇرۇق-تۇغقىنىم بار، قىزلىرىم بار، نەۋرەم بار. نېمە قىلمىساڭلار، بىرسى بىلىپ قالسا، ئۇلارغا زەخمىدۇ دەپ. ئاخىر توختاپتۇ. يەنە ئاشۇ ساراڭ ياخشىكەن دەپ، شۇنى مېنى چاقىرغان گەپ. قەشقەردىكىنى 8 مىليون 300 مىڭ چىقىرىپتىكەن، سەن يېرىمىچۇ دەپتۇ. دېسە، ياق، مېنى بىلىدىغىنىم شۇ، سەن ئاڭلىغانمۇ، بىلگەنمۇ دەپ. دېگەندىكىن، مېنى بىلىدىغىنىم شۇ دەپتۇ. ئىككىنچى قېتىم. ئالدىدا ئۇ ئادەم بىلىمەن، مېنىڭ قىزىم نوپۇس بۆلۈمىدە ئىشلىگەن، كۈيئوغلۇم مۇنداق ئىشلىگەن دەپتىكەن دۇق. ئەمدى ئۇ ئۇيغۇرنىڭ ئىسمىنى دەپ بەرمىدى. قەشقەردىكى ئۇيغۇرلارنىڭ سانىنى ئەڭ ئاز بولغاندا 13 مىليون چىقاردىم مەن. 13 مىليون. قەشقەردىكى ئۇيغۇرنىڭ سانى، قەشقەردىكى ئۇيغۇرنىڭ سانى. بۇلارنىڭ چىقارغىنى، ما دۇنيانىڭكى چىقارغىنى ئەمدى ئۇ. 14 مىليون 180. 14 مىليون 180. مانا. ئۆزۈڭلار ئويلاپ بېقىڭلار. تېخى ئايلىق قاتناش يوق دەيدۇ نۇرغۇن يەرلەرگە. جەمئىي ھېسابلاپ كەلگەندە، قەشقەردىكى ئۇيغۇرنى 17 مىليون دېسەك بولىدىكەن دەيدۇ. قاتناش يوق. مەسىلەنكى، ماشىنىلار كىرا قىلىپ ئۇ ياققا بېرىشقا، ئۇ تۇتۇلۇپ قالىدۇ ئۇنداق ئادەم دەيدۇ. ماۋۇ بەك مۇھىم. يەكەندە قانچىلىك؟ خوتەندە قانچىلىك؟ تېخى ئاياقتا، تېخى ئۈرۈمچىگە بارماي تۇرۇپ، 130 مىليون 600 مىڭ چىقىرىپ بەردى. 130 مىليون 600 مىڭگە. ئۈرۈمچىگە بارماي. ئۈرۈمچىدە ئەمدى غۇلجىگە بارغۇچە. قېرىنداشلار، ئابلىكىم ئاكام 300 مىليون دەپتۇ. پۈتۈن مۇشۇ ئۇيغۇردىن تارتىپ، ئاشۇ نېمىلەردىن تارتىپ. مەسىلەن، چېچەن تۈركىي مىللەتكە كىرمەيدۇ ئۇ. تۈرك، ئەزەربەيجان، تۈركمەنىستان. تاجىكمۇ كىرمەيدۇ. قىرغىز، قازاق، ئۆزبەك، ئۇيغۇر. ھە، نوغاي بار بۇ يەردە. تاتار بار. بۇلارنى ھەممە ھېسابلاپ كەلسەڭلار، ئۇيغۇر قېنىدىن بولۇپ چىقىۋاتىدۇ. ئەمدى تۈركىي مىللەت، تۈرك ئاقچى، كۆكچى دېسە، ئۇ يالغان ئۇ. 7.5 يىلنىڭ ئالدىدا تۈركلەر نېمە دېگەن؟ مىشەدىكى 7.5 يىل، توختاپ تۇرۇڭلار. 2008 بولسا، ياق، 12 يىل ئۆتۈپتۇ. 2008، 2008. 2008مۇ؟ بىزمۇ ئۇيغۇر دېگەن. مىشەدىكى جامائەت ئىسپات. مۇشۇ كونسۇلدىن كەلدى، بىر تارىخچى ئادەم كەلدى. مىشەدە بىر نېمىگە، ئەنە، نورۇز بايرىمىغا قاتناشقان. شۇلار نېمە دېگەن؟ بىزمۇ ئۇيغۇر دېگەن. بىزمۇ سىلەردىن كەلدۇق، ئاتا-بوۋىمىز سىلەردىن كەلگەن، بىزمۇ ئۇيغۇر دېگەن. مانا ئەمدى 7.5 يىل ئالدىدا يەنە شۇ گەپنى قىلغان، بىزمۇ ئۇيغۇر دەپ. مانا ئەمدى تۈركىيەدىكى ئالا تۈركىستان دەۋەرگەندىن كېيىن، تۈركىي مىللەت دەپلا ئەكىپلا قالپاقنى كىيگۈزۈۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ ھازىرقى ھېسابتا قىرغىز، قازاق، تۈركمەن، تۈرك، ئەزەربەيجان، مۇشۇ ئۆزبەك، ئۇيغۇر، نوغاي، تاتار ھېسابلاپ كەلسە، 416 مىليونغا يەتمەيدىكەن. 416 مىليون يېتەر يەتمەس، ئاشۇنچىلىك باركەن. ئەمما ئۇيغۇرنىڭكى نوپۇس سانىدا گۇمان قىلىدىكەن بۇلار. ئۇنىڭدىن جىق بولۇش كېرەك دەپ. شۇڭلاشقا نېمە ئۈچۈن دىۋىقى بولسۇن، مەيلى رەبىيە قادىرنىڭ نېمىسى بولسۇن، مەيلى قانداق سىياسىي ئىش ئېلىپ بېرىۋاتقان، ۋەتەن دەۋا ئېلىپ بېرىۋاتقان ھەممىسى نېمىشقا 1 مىليون دەيدۇ؟ چۈنكى قالغىنىنى يەپ، يا ئۇتىمىز، يا بولمىسا ما يەردىكى خەلق نەگە كەتتى دەپ قالسا، خۇن بەدىلى تۆلە دەپ قالسا، ئۆزىنىڭ مىللىتى ئۆزىگە پۇلغا ھېسابلاپ ئۆتكۈزمىسە دېگەن ھېسابنى سوقتى بۇ خىتاي. شۇنىڭ ئۈچۈن ھەر قانداق خائىن، ھەر قانداق خائىن. ئەمما ئاللا رازى بولسۇن، مۇشۇ ئۇيغۇر مىللىتىنى رازى بولسۇن دېسىمۇ، ئۇيغۇر مىللىتى ئاز دېدىمۇ، ئۇ ھەقىقىي خائىن، ئوڭشالمايدىغان خائىن. مەن شۇنداق ھۆكۈم قىلىمەن. مەن ئاشۇنداق ھۆكۈم قىلىمەن. چۈنكى مەن ئۇيغۇرنىڭ ئوغلى. مەن ئۇيغۇر مىللىتىمنىڭكى، ئاش مىللىتىمنىڭكى ئىشچىسى. ئاش مىللىتىمنىڭ قۇلى. ئاش ئۇيغۇر مىللىتىمنىڭ مالى مەن. ھەم ئاش ئۇيغۇر مىللىتىمنىڭكى داۋاگىرى. ھەم ئۇيغۇر مىللىتىمنىڭكى سەككىسى. مەن ھەممە نېمىسى. شۇنىڭ ئۈچۈن مەن مىللىتىمنى ئاز دېگەن، ئۇ مېنىڭ ئەمەس، بۇ پۈتۈن ئۇيغۇرۇمنىڭكى ئاشۇ ئۆلۈپ كەتكەن بولسۇن، ساق بولسۇن، تۈرمىدىكى بولسۇن، كامپىدا بولسۇن، سويۇلۇپ كەتكەن بولسۇن، خىتايدا خوتۇن ئالغان بولسۇن، خىتايغا تېگىپ كەتكەن بولسۇن، ئاشۇلارنىڭكى قارغىشىغا كېتىدۇ ئانداق. ئىپلاس، نىجىس ئۇلار. توڭگۇزنىڭ پوقىدىنمۇ ناچار بولىدۇ. چۈنكى توڭگۇزنىڭ پوقىنى ئېتىزغا تۆكسە، شۇنداق ياخشى كارتوشكا يوغان-يوغان بولىدۇ، ئوخشايدۇ. ئەمما مانا ئىپلاس چاناپ ئېتىزغا تۆكۈپ باقە، ياۋا چۆپنىڭ يىلتىزى كۆيۈپ كېتىدۇ.